ассалому алайкум бародарон. ман ҳамаи шуморо ба иди фитр табрик мекунам. ид барои ҳаматон муборак бошад. баъд мехоҳам харгӯшчиҳоро барои шумо нишон диҳам. инҷода баранҷҳои оздаро мекушоем, меғалтам ба баранои чанд рӯза шудан ё я 24 рӯза ҳам хеланда, 23-24 рӯза барано. очаш дар оҷаст, соягира ёфта, там гирифтеста. این баранҷҳо хай оташона оташон اینجا бо калифорнийский ҳаста бачаҳош 22 рӯза да 6 та бача дорад, 22 рӯза. اینجا خانه‌چش خرگوش‌ها را برای تماشا نشان میدیم. خرگوش‌های نئی барано یا ایستا равшан овардагим. ё 4 моҳашдагӣ анда тамодача ё фурӯшӣ нестам бародаро, ягонташ ҳамаш барои тамошое. фурӯшӣ фақат маладниякоям, майдаакоям, мекиёли майдаи бадам. иншоаллоҳ тайёр ки шуд, бо видео кара мепартоем 45 рӯзашон, баъд ҷудо мекунем очашон, баъд фурӯшда мемонем иншоаллоҳ. наи фландри наре این 3 ماهه ده 3 ماهه برای خود ماندگی میشه. دوت سفید اینجا ده کالیفرنیسکی 3.5 ماهه با بچه برای زادگیری ماندگی. اینجا ده باران رفیقی هم بارانه. این ناره مسکی سویت این نار و یه رقم داد با جدوش کرد. اینجا ده فلاندروی موده الان برای زولگیری موندگیم. بچه های هم فلاندرمه دختروش ده موده 5 ماه شدیستی انده 4 چند ماه 5 ماه انده 5 ماه زیوکا خواهی بوی نیجدن کالیفرنیسکی های 37 روزه ستاش در خونه چشم ستاگش در اینجا نه هم کارماشون ریزاندیم.
نمیدونم اوچش بیودوبی کده یا بچه‌هاش بیودوبی کده که اما کارمورا رزوندن. گفتی اکای رحیم که تربیه‌شون سیسته دارن خرگوشه. تربیه‌شون سیسته بعد نمیخوام چند کارم میرزونم. اینه کالیفرنیش که اولیه. اینه اوتاشونه اوتای هم خرگوشو. اوتاشون قریب 5 کیلو 4 کیلو 4 نیم زیاد داره. 4700 هم کیلو. اینجا ده با فلاندرچوهای 32 روزه نموناری سفیدی که 3 ماه بود بچه همیه اونو مدتچوی 5 ماه هم دختروی همیه نه با پارتیای نوشه یا 27 روزه شده نو بعد خریدار باشه انشاءالله بعد 45 روزگی فروش ده میمونیم برای همین نشد فروشیش همون وقت ده میمونیم ده با پیش 45 روزه کشیدن انشاءالله با واکسینشون میکنیم بعد با ویدیو کدا میپرتون در کانال انشاءالله یا برای انشاءالله واکسینشون میکنیم بعد فروش میمونیم اینجا خیلی ناره ایناری کالیفرنیسکی کالاغاوساکی گوشمای دهک مدت چایی که در اوجا بود 3.5 ماه دختری همیه نایش خیلی اوتای فلاندروه اوتاش قریب 6 کیلوه 5.5 کیلوه اوتاش اوچش باشه اوچش 6.5 کیلوه همین تو 6.5 7 کیلو ویس میگیرنده بچه هاش انشاءالله برادرو به یه چیز دیگه نگفته نمونه که در واتساپ گروپ خرگوش پایوری که شدگیم من سیلکش در اپیسانی و کامنتاری هم میمونم مقصد خرگوشاتون فروختنی میشه یا خرگوش خریدنی میشه وجود هم سودای خرگوشه هم برای مصلحت آدمایی که مقصد یگان مصلحت پرسیدنیان در باره خرگوشان مثل یگان بیمار میشه اون چی میشه در همین باره مقصد میتونین که مصلحت پرسین و اگر دونین مصلحت چین خواهی برادرای نمخالی باقی سربلند و خانه آباد باشه ایدوی نغز گذرانه خدا نگهبان تا ویدیوهای آینده در پناه خدا باشه